هري اوم، ڇا توهان کي خبر آهي ته سنڌيء ۾ آڱرين جا نالا ڪهڙا ڪهڙا آهن؟ چيچ، ٻاچ، وچين، ڏسڻي، آڱوٺو. ۽ اهي پنج ئي آڱريون وري پاڻ ۾ ڳالهائينديون به آهن. اهو ڪيئن؟ توهان کي ٻڌايان ٿو. چيچ چوي ٿي آڻ ته کاوان. ٻاچ چوي ڪٿان آڻيان، وچين چوي قرض کڻ، ڏسڻي چوي ڪير ڀريندو، آڱوٺو چوي مان جو آهيان، هن جي معنيٰ اها ڪونهي ته مان ڀريندس پر هم مان ڪونه ڏيندس، ڪنهن کي آڱوٺو ڏيکارڻ سنڌيء ۾ چئبو آهي معنيٰ بلڪل نڪار ڪرڻ، نه ڪرڻ. اميد توهان کي هي وڊيو پسند ايندو.